خۇداي ساقلىسۇن. ھۆرمەتلىك ۋەتەنداشلار، لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز. مانىڭ كۇنۇپكىسى ئېتىۋەتتىم. مۇشۇ نۇر تەڭشىمەك يامان تەسلىم ئىكەن، مۇشۇ كامېرا، ئاپپارات دېگەنگە. نۇر تەڭشىمەك يامان تەس ئىكەن، ھازىر يەنە يۆتكەلدىم، كەچۈرۈڭ. بۈگۈن چىسلاغا 2020-يىل 11-ئاينىڭ 5-كۈنى. ھەپتىگە پەيشەنبە. ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدىكى ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت چوڭ سايلىمى گىرەلىشىپ كەتتى. نەتىجە قاچان چىقىدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، 2020-يىللىق پىرېزىدېنت سايلىمى كەسكىن بىر سايلام بولۇپ ئۆتتى. نۆۋەتتە بېلەت ئېچىش ۋە بېلەت ساناش ئىشلىرى كومېدىيەلىشىپ كەتتى. سايلام كۈنى نەتىجە مۇنداق ئاشكارىلاندى. دونالد ترامپ 8 نۇقتا ئۈستۈنلۈك بىلەن ئوھايو شتاتىدا غەلىبە قىلدى. ھەمدە 3 نۇقتا ئۈستۈنلۈكى بىلەن ئۆزىنىڭ سايلام ۋەزىيىتىگە ئىنتايىن مۇھىم بولغان فلورىدا شتاتىدا غەلىبە قازاندى. 2016-يىلى بۇ شتاتتا دونالد ترامپ بىردە ئىككى يۈز نۇقتىدا غەلىبە قىلغان. ئۇنىڭ ئۈستىگە دونالد ترامپ ئالتىدە يۈز نۇقتىلىق نەتىجە بىلەن كۆكلەرنى ئاغدۇرۇپ تاشلايدۇ دەپ قارالغان. بۇ يەردە ھازىر بىر يېڭى ئۇقۇم چىقتى، كۆكلەر قىزىللار دەپ، ھازىر قىزىللار بۇ سايلامدا دونالد ترامپنىڭ بەلگىسى، كۆكلەر بۇ سايلامدا دېموكراتلار پارتىيىسىنىڭ نامزاتى جو بايدېننىڭ بەلگىسى بولۇپ قالدى. شۇڭا ترامپ ئالتىدە يۈز نۇقتىلىق نەتىجە بىلەن كۆكلەرنى ئاغدۇرۇپ تاشلايدۇ دەپ قارالغان. تېكساس شتاتىدا ئۈستۈنلۈكنى ساقلاپ قالالىدى. شۇ ۋاقىتتا بېلەت تېخى تولۇق ئېچىلمىغان ھالقىلىق ئېلىشىدىغان شتاتتا جو بايدېن ئەل رايىدا پەرەز قىلىنغان ئۇنداق روشەن ئۈستۈنلۈككە ئېرىشەلمىدى. مۇشۇ ئارىلىقتا ئىككى كۈن ئىچىدە بولۇۋاتقان ئىش جۇمۇ، ۋەتەنداشلار، ئېرىشەلمىدى. بۇ ئالامەتلەر كىشىلەرگە دونالد ترامپ زور دەرىجىدە غەلىبە قىلىش مۇمكىنلىكى بار دەپ تەسىر بەرگەن. لېكىن ئىككىنچى كۈنىگە يېتىپ كەلگەندە، ئەھۋالدا ئۆزگىرىش يۈز بەردى. نۇرغۇن بېلەتلەرنىڭ سانىلىشىغا ئەگىشىپ، جو بايدېن 2016-يىلى دونالد ترامپ دېموكراتلار پارتىيىسىنىڭ قولىدىن تارتىپ كەتكەن كۆك تاملىق ئۈچ شتاتنىڭ ئىچىدىكى ئىككى شتات، ۋىسكونسىن شتاتى بىلەن مىشىگەن شتاتىنى قولغا كەلتۈردى. جو بايدېن. ئوخشاشلا ئارىزونا شتاتىدىمۇ يېتەكچىلىك ئورۇنغا ئۆتتى. ئۇنىڭدىن باشقا جو بايدېن نيۇ ھەمپشىر ۋە مىننېسوتا شتاتلىرىنى ھەم ساقلاپ قالالىدى. بۇ ئارقىلىق جو بايدېننىڭ غەلىبە قىلىش ئېھتىماللىقى كۆپەيدى. ئەمدى دىققەت قىلىدىغان نۇقتا، جو بايدېننىڭ ئارىزونا شتاتىدىكى يېتەكچىلىك ئورنى ئاخىرقى چەكتىن ئۆتۈپ كېتەلەمدۇ يوق؟ ئاخىرقى چەكتىن ئۆتۈپ كېتەلەمدۇ يوق؟ ئەگەر ئۇ نېۋادا، ئارىزونا شتاتلىرىدا ئوخشاشلا غەلىبە قىلىدىغان بولسا، پېنسىلۋانىيە شتاتىنى كېرەك قىلمايمۇ ئاخىرقى غەلىبىگە يېتىپ بارالايدۇ. دونالد ترامپ تەرەپتىن ئېيتقاندا، جورجىيا ۋە شىمالىي كارولىنا شتاتلىرىدىكى يېتەكچىلىك ئورنىنى ساقلاپ قالالامدۇ دېگەن مەسىلىدۇر. ئەلۋەتتە، ئەڭ ھالقىلىق شتات پېنسىلۋانىيە شتاتىدۇر. يەنە دىققەت قىلىدىغان بىر نۇقتا شۇكى، ھازىرغىچە يەنە ساناپ بولۇنمىغان سايلام بېلىتىنىڭ كۆپ قىسمى پوچتا ئارقىلىق ئەۋەتىلگەن بېلەتلەردۇر. پوچتا ئارقىلىق ئەۋەتىلگەن بېلەتلەردە قاچان بىر نەتىجە ئوتتۇرىغا چىقىدۇ؟ ئەگەر ئايرىم بېلەت ساناشلاردىن قارايدىغان بولساق، ئارىزونا، جورجىيا شتاتى ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى. ھەپتىنىڭ 3-كۈنى، 11-ئاينىڭ 4-كۈنى بىر نەتىجە ئوتتۇرىغا چىقىدۇ. ھېچ بولمىغاندا دەسلەپكى بىر نەتىجە ئوتتۇرىغا چىقىدۇ. 4-ئاي 4-كۈنى، ھەپتىنىڭ 4-كۈنى يوق. 11-ئاينىڭ 4-كۈنى ئۆتتى. ئەمدى بۈگۈن 11-ئايغا 5، ۋەتەنداش. 11-ئاينىڭ 4-كۈنى بىر نەتىجە ئوتتۇرىغا چىقىدۇ. ھېچ بولمىغاندا دەسلەپكى بىر نەتىجە ئوتتۇرىغا چىقىدۇ. شىمالىي كارولىنا پوچتىدىن ئەۋەتىلگەن بېلەتلەرنىڭ ئاخىرقى چېكى. شىمالىي كارولىنا شتاتىدا پوچتىدىن ئەۋەتىلگەن بېلەتلەرنىڭ ئاخىرقى چېكى 11-ئاينىڭ 12-كۈنىگىچە. شۇڭلاشقا ئەگەر يەنىلا گىرەلىشىپ تۇرىدىغان ۋەزىيەت داۋاملىشىدىغان بولسا، شۇ ۋاقىتنى كۈتۈپ، ئاندىن غەلىبە قىلغان تەرەپنى بېكىتىش مۇمكىن. دېمەك، بۇ ھازىر ۋاقىت 11-ئاينىڭ 12-كۈنىگە ئۇزاردىمۇ، ۋەتەنداش؟ يا مەن خاتا چۈشىنىۋالدىممۇ؟ ئۆزىڭىز ئويلاپ بېقىڭ. ئەڭ چوڭ مۇقىمسىزلىق ئامىلى بېلەتنى قايتا ساناش. بېلەتنى قايتا ساناش ۋە قانۇن ماجىراسى مەسىلىسىدۇر. دونالد ترامپنىڭ سايلام گۇرۇپپىسى ۋىسكونسىن شتاتىدا بېلەتنى قايتا ساناشنى تەلەپ قىلدى. مانا بۇ بىر مەسىلە سايلام جەريانىدا ئوتتۇرىغا چىقتى دېگەن گەپ، ۋەتەنداش.